بلوچستان نیشنل پارٹی مینگل ءِ سینئر راہشون، بلوچ دانشور، معروف ادبی شخصیت ءُ گوست ءِ صوبائی بیوروکریٹ جان محمد دشتی ءَ پریس کانفرنس کتگ ءُ وتی کہول ءُ ہمراہانی ہوار بی این پی ءَ چہ مستعفی بوگ ءِ جار جتا۔ آئی ءَ باقاعدہ جار جمعہ ءِ بیگاہ ءَ بہار جمیل دشتی ہاؤس سیٹلائٹ ٹاؤن تربت ءَ پریس کانفرنس ءِ میان ءَ کتگ۔ آئی ءَ بلوچستان نیشنل الائنس ءِ پلیٹ فارم ءَ چہ گچین کاری ءُ جدوجہد کنگ ءِ جار جتا۔ جان محمد دشتی ءَ گوشتگ، 6 ماہ ءِ دوران ءَ ما گوں بلوچ دانشور، طالب علم، وکیل، لکھاری ءَ گوں بلوچانی زانتکاراں ءُ کواساں تران کتا۔ گوں آہاں گند ءُ نند کتا ءُ ہمے پہمتگ ما باید انت شر ءُ دلسریں ابتدائے بکنیں، ما یک نوکیں سیاسی پارٹی یے جوڑ بکنیں کہ آ بلوچ ءِ دردوار بہ بیت ءُ بلوچ ءِ ہمراہداری بکنت۔ جان محمد ءَ گوشتگ، مئے خیال ہمیش انت کہ ما یک نوکیں پارٹی یے جوڑ بکنیں ءُ گچین کاریاں بہر بزوریں، بلے مئے سنگتانی ہمے گوشگ انت کہ چوشیں کسانیں مدت ءَ کہ الیکشن زوت بوگ ءَ انت، نوکیں پارٹی ءِ تشکیل ءُ انتظام سرجمی ءَ بوت نہ کناں۔ پمیشکا ما ہمے پیسلہ کتگ، ما اے دوران ءَ بلوچستان نیشنل الائنس ءِ نام ءَ گچین کاریاں بہر زوریں ءُ دیمترا ہمے نام ءَ پارٹی یے جوڑ بکنیں۔ مئے اے الائنس بلوچستان نیشنل الائنس گچین کاریاں بہر زوریت۔ جان محمد دشتی ءَ گوشتگ، ابتدا ما گوادر ءُ کیچ ءِ حلقہانی درستیں صوبائی ءُ قومی سیٹاں بہر زوریں، پرچا اگاں بلوچ ءِ وانندگ، زانتکار ءُ مڑاداریں ورنا ءُ سروک گچین کاریاں بہر مہ زوراں، گڑا سیاسی دوتل ءُ دوپوست، ڈرگ مافیا ءُ بلوچ دژمنیں مردم بلوچانی نمائندگ بنت ءُ اسمبلی ءَ نندنت ءُ گوں بلوچ ءِ دژمناں ہم کوپگ بنت ءُ بلوچاں تاوان بار کننت۔ اے میان ءَ دشتی کہول ءِ سربراہ جان محمد دشتی ءِ چیر دستی ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی جوائنٹ سیکرٹری باہڑ جمیل دشتی، مرکزی راہشون ءُ گوست ءِ ضلعی صدر میجر جمیل احمد دشتی، گوست ءِ ضلعی صدر قاسم دشتی ءُ اے دگراں ہم پارٹی ءِ رکنیت ءَ چہ استعفی داتا۔ اے میان ءَ دشتی کہول ءِ سربراہ جان محمد دشتی ءِ چیر دستی ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی جوائنٹ سیکرٹری باہڑ جمیل دشتی، مرکزی راہشون ءُ گوست ءِ ضلعی صدر میجر جمیل احمد دشتی، گوست ءِ ضلعی صدر قاسم دشتی ءُ اے دگراں ہم پارٹی رکنیت ءَ چہ استعفی داتا۔ وش نیوز، کیچ۔